bin Gian und wir haben uns heute hier versammelt, um eine Jugendkonferenz für das jesidische Volk abzuhalten, für die Jugendlichen der Jesiden und haben spannende Erkenntnisnahmen machen können, darüber hinaus auch viel Erfahrung sammeln können. Und ich bin tatsächlich sehr zufrieden mit dem heutigen Tag und hoffe mir, dass weitere Tage stattfinden werden wie diese und freue mich, wenn ihr vielleicht auch nächstes Mal mit dabei seid und mitmacht und euch einfach auch ein Bild davon macht, wie die jesidische Community sich bewegt, gerade die Jugend-Community und was unsere Absichten und Interessen vielleicht in naher Zukunft in Form eines Projektes oder auch als Lebensziel oder Moral einfach stattfinden kann. Und ja, ich würde mich freuen, wenn ihr beim nächsten Mal dabei seid und bedanke mich vielmals auch an Esidran TV. Vielen lieben Dank, dass ihr da wart und Serkaften Juwarat Boazim. Ich bin heute hier, weil ich lernen will, weil ich Bewusstsein schaffen will. Erstmal bei mir, dann bei meinen Geschwistern, dann bei allen anderen. Und wenn du das auch willst und du dich dazu angesprochen fühlst, dann sind wir hier auf jeden Fall richtig. Und es gibt immer ein erstes Mal und man muss erstmal den ersten Schritt wagen und ich habe es für heute nicht bereut. اجي وقت جاهد يزيدي سياسة مدارك خانه اسپاسیاق لحمو لیوانات کم و کار و خباتا ایرو و اتفاقان ایرو یاقو رسه جیوانه مرا سدی ست خباتک باش بو سرفراسی در باس بو امسر کتن و ادوی باوریه دمه که خود جیوانه میسر بکردن وکه قومی ازدایی وکه ملت ازدایی و وکه زمان دایی که بيزيدي بدنا قبول كرم بدولة ألمانيا وأجي كاربم بالدريا دبلوماسية ده دربي ألمان الولايات تركيا وكجاهد يزيدي سياسة مدار كي يزيد خاني اتفاق كي نسي غرنا اتفاق كونغرسي وريبريا كونغرسي ده لإزديا خواهي درم واسپاسیا خواه جواد خوازم و ایرو ما دعوتی حتانی بیله فرتی کر و هم هاتنا مالا خواه و هم تبلیوه بون و هر بجی یزید خان اف كونفرنسي إزياء از قال لك كيف خوش بون بس هاتم كونفرنسي وان ويعني صار موضوعك قال لك جبو مستقبلي إزياء قال لك خوش بو هيفيدار منه دائما كونفرنسي وان شباب جبو زاروكي إزياء جبو ملتي زي وزفيدان قال لك بيروز لكم يزيد خاني سباز كم يزيد خان تي في مثلا هذه كونفرنسي و جبو مستقبلي إزياء جبو ملتي زي انه وضعي وان خوش بمن دستك زماني وان للدنيا بيش مثلا انه عالم سروان ناس بك دنيا سروان ناس بك انه بيش وضعي وان و يعني قال لك كيف خوش Heute war ja der erste Treff der Jugendkonferenz und ich persönlich fand es sehr, sehr schön, sehr angenehm. Es gab einen regen Austausch, wir haben uns darüber ausgetauscht, was die Ziele sind, was die Wünsche der Jugendlichen sind. Für die Zukunft wünsche ich mir, dass mehr Jugendliche sich beteiligen, auch ruhig mal kritische Fragen mit reinbringen, damit man in Diskussionen kommt und in einen Austausch kommt und dann in Zukunft darauf aufbauen, weitere Veranstaltungen, weitere Präsenztage dann auch ins Leben rufen zu können. Vielen Dank. قیز و خورتی زیدیا بو ام هیویدارم گو پیشاروجم گلک کنفرانس حالو چیکن ام هیویدارم گو جوان مام کاربن فکر بدن وان رامان و پیشگریا وان بکن پیشاروجی دا خدمت کشخاو و کسی پایخا نوف پایخارا خیرت ترکبن و خطو پادینا بدن ناس کرنه و قبول کرنه و خدمت جماعت تبخش و یاکتای سلام سر سلاوی سینم کلی ازی خانه ازی هاچا پر بدنیه وان عید عرفات دیادا برا عید ازی زندیا پیروز به هزار عید ساخر اسلام سر ملت را در باز به بیقضی بینش هم که رام خوده برا لچیه چقا خیر خیرات هات ندارین خوده قبول که به راه میاد
اوجی بسیار خوش دین داره میری خوش آبن و داعت چیزن بسیار سر او یک خود هم که سال تازه جیته با قانون یا دولت یافته بینن را خیر سری جدا سفیر اسلام درمان هم چه دکن روژایی رو کنگرس ازدیا بو ملت ازدیا تو کس نه دین کسی که نستینه هم دین خورازینه و ملت خواه هم تخوازم عیان کن نیشان کن چا ازدی زور دیجی وکی اندابو و ملت جنده برا خوزه و خواهی که صابن و پیش روز جهال و گنج خورا دخوازم برا پیش روز آن وگری به صافی به در اسلام من ملت مهانه ملت ازدی هر در دنیای ریا تلویزیون ما ازدیا و که استخان تیوی ازدی ما ببینن اسلام من واویش هنه باش زانبن جبونا جبینا ایرو لیخام بکن چاوا چیبو جبینا ما ایرو سر جبینا وکا کچکو خورت ازدیا جوان ازدیا هم کارم بیشن جهال ازدیا جهال ازدیا کاربن خدمت ملت خدا بن و ریا راست ناز بکن و سر بلندایا خو ببینن همو در دنیای روزایی رو دست به کابه جبینی بو آواز جبینا جهالا و همو داره همو باجارا داشته بکرنی و که داره ازدیهانه جهال ما و همو هورا تکلی دارن کنتاکت دارن زانبن پیشاروش یاوانه و راستی وک ریختنا کنگرس ترزیتم ویتوید کنگرس ازدیج یعنی اسکارم به آگاهداری ایرو بدم بری رو محاسب کر روزا که عزیز روزا که ایدا ازید و ایرو عرفاتن روزا دست سیای ام ایدا ازید دکن از بری جماعت خوابش از پیروز بکم ایدا و پیروز بکم برای ازید دعای ملت خوابک برای ازید تنگای نبینن و روزا ایرو افجوین جهاتا کرنه سر دو اساسا یک کمبونا ما وک از بیجم کنگره جهال ازدیا کچو خورت ازدیا فکری بدی دا او کاربن اشخرا کردن کاربن پیشاروج آخو باش ببینن زلال ببینن کردن یادجی ایرو جماعتی هاتا گوتنه وی جوینه دا و همکارن اوی دنگی ایرو دا بلا بکن جبونا قانونی ناوی ریخستنا کنگرس تریزیدن ویلد باید کنگره ازدین جیانی ناوی ریخستنی قانونی دا هاتا گوارتن ما قرار دانی ام وکا ازدی ام دخوازن ملت ازدی به قبول کرن و دنیای دا به ناس کرن لو ما او ریخستن وکا ناوی وی کنگره ملت ازدی کنگره قومیه ازدی و المانیجی کنگرس در ازدیش ناسیون یعنی اف ملت لازمه ام باسا ملت خود کن لو ما او ریخستن وکا ریخستنا ملت ازدی همو در دنیای کاربا وکا ملت خدمت بکش ملت خورا ریخستنا ملت ازدیه نما کی کارباش ملت ازدی خدمتش ملت خورا بکه کچو خورت مبین امری مزن بین کی بخوازه او ریخستنش بونا ملت ازدیه ریخستنا ملت ازدیه وام کاربین همو در دنیای وکا ملت سر بلند خوابدن قبول کرین و جهار مجلس سر بلندن پیش روزه که باش خورا ببینن و رونی خورا ببینن ریا خور راست ناس بکن وکی دشی زمان دایی کشی نای بیر کرن زمان مدایی که زمان ازیدی همو در دنیای قانون دا به قبول کرنی وکا ملت که خواه زمان خواه و هر تشتی خواه قرار خواه قانون خواه ببینن خواشی دا هر سال عیده خواشی در باز دکن که خوشم سلاوی مجاره که جی ملت من هنه من هر ببینن خواشی دا سرکتن ازدیارا سرکتن ازید خانه را ام دنیای دا وکا ملت سر بلند ام بجین وکا همو ملت خواه ناوی خواه اشتاد و سیر خواه وکا ازیدی وکا ملت که هیجا ببینن خواشی دا